پير وسڻ مان هاڻ خبر ڏينداسين پير وسڻ جي ڳوٺ پير بخش جلالاڻي مان نوجوان گذريل ڏينهن کان پراسرار نموني گم آهي. وارثن اغوا جو شڪ ظاهر ڪيو آهي، انتظاميا کي نوجوان جي ڳولا ڪرڻ ۾ مدد ڪرڻ جي اپيل به ڪئي وئي آهي، پير وسڻ مان اپڊيٽ ڪيون پيا جتي نوجوان گذريل ڏينهن کان پراسرار نموني گم ٿي ويو آهي. وارثن پاران اغوا جو شڪ ظاهر ڪيو ويو آهي، انتظاميا کي نوجوان جي ڳولا ۾ مدد ڪرڻ جي اپيل به ڪئي وئي آهي. اپڊيٽ ڪيون پيا، پير وسڻ جي ڳوٺ پير بخش مان نوجوان گذريل ڏينهن کان پراسرار نموني گم ٿي ويو آهي، وارثن اغوا جو شڪ ظاهر ڪيو آهي. نوجوان جي ڳولا ۾ مدد ڪرڻ جي اپيل ڪئي وئي آهي، وارثن پاران اغوا جو شڪ ظاهر ڪيو ويو آهي، انتظاميا کي نوجوان جي ڳولا ۾ مدد جي اپيل ڪئي وئي آهي.